دوستو، السلام علیکم۔ میں ہاں تہاݙا خادم غلام اکبر سہرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب اور فیس بک چینل تھل دا ماند۔ دوستو، جرم دیاں وی قسماں ہن۔ خاموش راہوݨ وی ہک جرم ہے۔ اپݨے نال زیادتی کوں برداشت کر ونڄݨا وی جرم ہے۔ اور دوستو، اساں ہک احتجاج ریکارڈ کرواوݨا چاہندے ہیں اور ریکارڈ کریندے پئے ہیں۔ او ہے تونسہ نہر دے حوالے دے نال۔ چشمہ رائٹ کنال بینک جیڑھی ساݙی خوشحالی دی ضامن ہے، او اڄ اوندے اچ پاݨی کائنی، ساکوں قحط سالی دا خطرہ ہے۔ اگر کوئی دوست ساݙے ایں احتجاج اچ شامل تھیوݨا چاہوے تاں اپݨا بیان ریکارڈ کر کنے ساکوں ایں واٹس ایپ نمبر دے اتے سینڈ کرے، اساں او بیان اپݨے چینل دے اتے چلیسوں۔ اور احتجاج ساݙے دے شامل تھیوو۔ اللہ پاک چنڳائی کریسی، متاں ساݙے حکمرانیں کوں ساݙے اتے ترس آوے، ساݙی اے آواز سݨ کنے پیغام تہاݙی قحط سالی کوں ختم کر سڳدے۔ چھوٹا جیہاں ہک اپݨا پیغام ریکارڈ کر کنے ساݙو واٹس ایپ کرو۔ شکریہ بھائی جان۔